چونکہ میں چوکھی ڳل بات وی نہیں کرݨی، ڳل the time we کوئی نہیں، نہیں تے ڳلاں تے پڑھیاں نے کرݨ واسطے۔ ڳل the time کوئی نہیں، قصیدہ، قصیدے والی صلوات اڳلے پچھلے یک زبان ہو کے سارے پڑھو تے قصیدے دے کے تہاݙے تک پہنچا۔ بزرگاں دا قصیدہ، سائیں منظور صاحب۔ آپ جیڑھے بھیڄے نے، چونکہ حکم ہے، رب نے انہاں سرداراں دا کیا کہݨا۔ ٻولو پنڈی گھیب والے، اچی ٻولݨا ثواب ہے۔ فرد ثانی پڑھݨ لڳا۔ آپ جیڑھے بھیڄے نے رب نے انہاں سرداراں دا کیا کہݨا، سرداراں دا کیا کہݨا۔ پاک علی توں گھن کے تے مہدی تئیں انہاں 12 دا کیا۔ اس مجمع دا وی کیا کہݨا، ایویں حق ذکر آل محمد سݨݨ دا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے تہاݙی۔ سبحان اللہ۔ تہاݙی زندگی ہو۔ سبحان اللہ۔ ادھر والے بندیاں لنگر کیتا ہے؟ جے کیتا جے تے پھر ہتھ وی چکو۔ جیڑھا بندہ اتھے نہیں ٻولدا، اس کدھرے وی نہیں ٻولݨا۔ زبان او چنڳی ہوندی جیڑھی ذکر آل محمد وچ ٻولی جائے اور ٻاہروں ویکھݨ والے آکھن، ایہو حلالی ٻیٹھا ہے۔ سبحان اللہ۔ شعر پڑھݨ لڳا، شعر پڑھݨا نہیں، اس بارگاہ دیاں دیواراں تے اور ہر علی والے دے دل تے اصغر نیر نقش کرݨ لڳا ہے۔ ترگڑا ہو کے ہر بندہ ٻہہ جائے، بندہ چپ ازما لوے، میں مالکاں دا کرم ازما لینا۔ عید الفطر، حسنین شریفین نوں کندھیاں تے بٹھا کے پاک رسول خدا مدینے دیاں ڳلیاں چ ٹردے پئے ہن۔ کیا کہنے، واہ واہ۔ حسنین نوں کندھیاں تے بٹھا کے پاک رسول خدا مدینے دیاں ڳلیاں چ ٹردے پئے ہن۔ ہک بندہ کولوں لنگھیا، اس اسوار ول ݙٹھا، وت سواری ول ݙٹھا۔ طنزیہ انداز نال آہدے، نعم المرکب، کیا خوب سواری۔ کیݙی سوہݨی سواری، کیا خوب، توجہ ہے، کیا خوب سواری، کیݙی سوہݨی سواری۔ اس بندے دے پاسے ویکھ کے جلال دے وچ آ کے پاک رسول فرمیندن، سݨ اسواریے جے قابل تعریف ہے، سݨ۔ نہیں، لاپرواہی کر جو، اپݨی مرضی ہے تہاݙی۔ اسواریے جے قابل تعریف ہے، پھر ہائے او میرے اللہ، ہائے او میرے اللہ۔ آکھے اگر تیکوں کیڑھی تکلیف ہے، اے جئی اسواری تے چڑھݨ والے اسواراں دا کیا کہݨا۔ اس مجمع دا کیا کہݨا، اس مجمع دا کیا کہݨا۔ سلام، سلام، سلام۔ انج ٻولیا کرو جشن اچ، انج ہوندے نے جشن۔ مہربانی، مہربانی۔ بڑی مہربانی۔ سبحان اللہ۔ خیر ہووے، خیر ہووے، خیر۔ تہاݙی کیا بات ہے؟ اڳلا شعر سݨو۔ آ ہتھ بنھی کھڑا، ناراض نہ ہووے۔ اڳلا شعر۔ اس توں وی قیمتی شعر ہے۔ شاعری دا اصول ہے، پچھلے نالوں اڳلی ڳل وݙی ہونی چاہیے، اسے طریقے نال اس نالوں وی اڳلی ڳل سݨو۔ بزرگ فرمیندے ہن، تلوار زنی انج دی علی سکھیا ہویا ہے جب۔ بسم اللہ، بسم اللہ۔ تلوار زنی انج دی علی سکھیا ہویا اے، جبریل دے پراں تے اڄ وی لکھیا ہویا اے، آخری پیغمبر دے چرنیں لا تیرے واراں دا کیا کہہ۔ اللہ اکبر۔